آپ دیکھ رہے ہیں بیجاپور سمائے، میں آپ کے ساتھ خلیل کلادگی۔ عید میلاد النبی صلی اللہ علیہ وسلم کے موقع پر نکلنے والے جلوس کو لے کر مولانا سید محمد تنویر پیراں ہاشمی کی پریس میٹ۔ ہر سال شہر بیجاپور میں عید میلاد النبی صلی اللہ علیہ وسلم کے موقع پر جماعت اہل سنت کرناٹکا شاخ ضلع بیجاپور اور الہاشمی یوتھ ونگ بیجاپور کی جانب سے بڑے پیمانے پر جلوس نکالا جاتا ہے، مگر پچھلے 2 ورشوں سے سبھی تہواروں پر کورونا کا سایہ منڈرا رہا تھا، مگر اس سال سرکار دوارا کورونا کے سبھی پابندیاں ہٹائے جانے کے بعد سبھی تہوار بڑے ہی دھوم دھام سے منائے جا رہے ہیں۔ اسی کے چلتے 9 اکتوبر بروز اتوار کو عید میلاد النبی صلی اللہ علیہ وسلم کے موقع پر بیجاپور شہر میں جماعت اہل سنت کرناٹکا شاخ ضلع بیجاپور اور الہاشمی یوتھ ونگ بیجاپور کی جانب سے عظیم الشان پیمانے پر جلوس کا اہتمام کیا جا رہا ہے، جسے لے کر آج عید میلاد النبی صلی اللہ علیہ وسلم جلوس کمیٹی کی اور سے ایک پریس کانفرنس آیوجت کی گئی، جس میں بات کرتے ہوئے جماعت اہل سنت کرناٹکا کے پریزیڈنٹ مولانا سید محمد تنویر پیراں ہاشمی نے بیجاپور شہر میں عید میلاد النبی صلی اللہ علیہ وسلم کے موقع پر نکلنے والے جلوس اور دیگر سماجی کاموں کے بارے میں جانکاری دیتے ہوئے بلا مذہب و ملت سبھی لوگوں سے عظیم الشان پیمانے پر نکالے جانے والے جلوس میں شرکت فرمانے کی گزارش کی مولانا سید محمد تنویر پیراں ہاشمی نے۔ اس موقع پر کانگریس نیتا عبدالحمید مشرف، عید میلاد النبی صلی اللہ علیہ وسلم جلوس کمیٹی کے ادھیکش شکیل ستار، کانگریس نیتا محمد رفیق ٹپال، عید میلاد النبی صلی اللہ علیہ وسلم جلوس کمیٹی کے اپادھیکش یس قادری انعامدار، سماجک کاریہ کرتا فیاض کلادگی، تسلیم عارف ملا، فاروق شتاری، بندہ نواز شتاری کے علاوہ دیگر ذمہ داران تھے موجود۔ محترم حضرات، آج کی یہ پریس کانفرنس عید میلاد النبی صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم کے جلوس کے انعقاد کے سلسلے میں منعقد کی گئی ہے۔ ہر سال بہت بڑے پیمانے پر حضور نبی اکرم صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم کی ولادت بسعادت کی خوشی میں شہر بیجاپور میں جلوس عید میلاد النبی صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم کا اہتمام ہوتا چلا آ رہا ہے۔ کووڈ-19 کی وجہ سے 2 سال جلوس عید میلاد النبی صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم کا اہتمام نہیں ہو سکا۔ امسال الحمدللہ پوری دنیا کے اور ہمارے اپنے دیش کے حالات کورونا وائرس کے حوالے سے بہت اچھے ہیں، کنٹرول میں ہیں۔ سب نے باہمی مشورے سے یہ طے کیا کہ ہم سب بڑے پیمانے پر عید میلاد النبی صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم کے جلوس کا اہتمام کریں گے۔ 9 اکتوبر یعنی اتوار کا دن صبح 9 بجے درگاہ حضرت ہاشم پیر سے عید میلاد النبی صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم کا جلوس بڑے پیمانے پر بڑی آن بان شان کے ساتھ انشاءاللہ تعالی نکلے گا۔ اس جلوس میں امید ہے کہ بہت بڑی تعداد میں غلامان مصطفیٰ جان رحمت صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم شرکت کریں گے۔ اس جلوس کو ہم اتحاد بین المسلمین کے حوالے سے، بھائی چارہ کے حوالے سے، اخوت کے حوالے سے، بالخصوص وطن عزیز میں رہنے بسنے والے ہمارے کروڑوں ہم وطن بھائیوں کے ساتھ پیار محبت کے حوالے سے اس جلوس کو اہمیت دیتے ہیں، چونکہ حضور نبی اکرم صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم رحمت للعالمین ہیں۔ آپ کسی ایک مذہب یا کسی ایک دھرم یا کسی ایک علاقے کے لیے رحمت تمام بنا کر نہیں بھیجے گئے، بلکہ آپ سارے عالمین کے لیے رحمت تمام بنا کر بھیجے گئے ہیں۔ حضور نبی اکرم صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم کی تعلیمات، آپ کی سیرت پاک اور آپ پر اللہ کا نازل کردہ کلام مجید، جسے قرآن مجید کہا جاتا ہے، قرآن مجید، ان سب کو پڑھا جائے تو اس کے ذریعہ
یہ پیغام، یہ میسیج پوری دنیا کو دیا جاتا ہے کہ حضور نبی اکرم صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم اس دنیا میں تشریف لائے تو آپ نے اپنے تعلیمات کے ذریعہ نفرتوں کے ماحول کو ختم فرمایا، آپ نے اپنی تعلیمات کے ذریعہ ظلم اور بربریت کا خاتمہ فرمایا۔ آپ دین اسلام کے آخری پیغمبر بن کر، آخری نبی بن کر اس دنیا میں تشریف لائے۔ آپ کی تشریف آوری سے جہاں سماج میں سب کو برابر کا حق ملا، وہیں حضور نبی اکرم صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم نے پورے سماج میں انصاف کو قائم کیا، عدل کو قائم کیا، جسٹس کو قائم کیا۔ پوری دنیا اس بات کی متعارف ہے کہ حضور نبی اکرم صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم کی تشریف آوری کے بعد نہ صرف عرب میں بلکہ پوری دنیا میں جسٹس اور انصاف کا قیام پاسبل ہو سکا۔ آپ کی سیرت پاک کو پڑھنے کے بعد یہ پیغام بہت ہی واضح طور پر محسوس ہوتا ہے، یہ پیغام بہت ہی واضح طور پر ظاہر ہوتا ہے۔ حضور نبی اکرم صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم نے غریبوں کی مدد فرمائی، یتیموں کی مدد فرمائی، بیواؤں کی مدد فرمائی، بے سہاروں کو سہارا دیا، اور بلا تفریق مذہب و ملت سب کے ساتھ برابری کا سلوک فرمایا، سب کے ساتھ انصاف فرمایا۔ آپ نے قطعی طور پر انسانیت میں تفریق نہیں کی۔ آپ کی سیرت پاک کو پڑھنے کے بعد پتہ چلتا ہے کہ آپ نے سب سے بڑے پیمانے پر انسانیت کی خدمت انجام دی ہے۔ آپ نے یہ نہیں دیکھا کہ یہ گورا ہے، کالا ہے، یہ اپنا ہے، یہ پرایا ہے، یہ مسلم ہے، یہ غیر مسلم ہے، یہ چھوٹا ہے، یہ بڑا، یہ نہیں دیکھا۔ آپ نے انسانیت کی خدمت کی، اور انسانیت کی خدمت کا آپ نے جو عظیم کارنامہ انجام دیا ہے، یہ اسی کی برکت ہے کہ پوری دنیا میں آج اسلام کی شان عظمت نظر آتی ہے۔ تو ہم خصوصی طور پر اس جلوس عید میلاد النبی صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم کو عالم اسلام کے لیے بھی، بالخصوص ہمارے ملک کے لیے، چونکہ ہمارا ملک گنگا جمنی تہذیب کا ملک ہے، ہمارا ملک ہندو مسلم سکھ عیسائی اتحاد اتفاق کا ملک ہے، ہمارا دیش بہت ہی عظیم دیش ہے۔ ہم اس دیش میں ایک سمویدھان کے ساتھ، ایک کانسٹیٹیوشن کے ساتھ چلتے ہیں۔ حضور نبی اکرم صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم کی تعلیمات میں یہ تعلیم ہے کہ جس ملک میں رہتے ہو اس ملک سے محبت کرو، اس ملک کا احترام کرو، اس ملک کی تعظیم کرو۔ بلا شبہ ہم جس ملک میں رہتے ہیں اس ملک کی تعظیم بھی کرتے ہیں، ادب بھی کرتے ہیں، اس ملک سے محبت کرتے ہیں، اس ملک کے سمویدھان سے محبت کرتے ہیں، اس ملک کے ترنگے کے لیے ہم اپنی جان دینے کا جذبہ رکھتے ہیں، اس ملک کے ترنگے کی حفاظت کے لیے ہم تن من دھن سے قربان ہونے کا جذبہ رکھتے ہیں۔ یہ ساری تعلیمات حضور نبی اکرم صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم کی تعلیمات ہیں۔ سو آپ کی ولادت بسعادت کی خوشی میں بڑے پیمانے پر 9 اکتوبر اتوار کے دن عید میلاد النبی صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم کے جلوس کا اہتمام ہوگا۔ اس میں ہم نے تمام مسلمانوں کو دعوت دینے کے ساتھ ساتھ ہمارے اپنے ہندو دھرم کے بڑے سوامی جی ہیں، مٹادیش ہیں، ہم نے ان کو بھی مدعو کیا ہے۔ شیڈول کاسٹ شیڈول ٹرائب کے جو ذمہ داران ہیں، ان کے لیڈرز ہیں، ہم نے ان کو بھی مدعو کیا ہے۔ ہم اس جلوس کو ایک بھائی چارے کا جلوس بنانا چاہتے ہیں، اس جلوس کو امن اور شانتی کا جلوس بنانا چاہتے ہیں، چونکہ حضور علیہ السلام اس دنیا میں تشریف لائے تو آپ نے امن اور شانتی کو قائم فرمایا۔ تو آپ کی تعلیمات کی روشنی میں ہم نے سب کو دعوت دی ہے۔ امید ہے کہ یہ جلوس نہ صرف بیجاپور کے رہنے بسنے والوں کے لیے بلکہ پورے کرناٹکا اور پورے ملک کے رہنے بسنے والوں کے لیے ایک عظیم مثالی جلوس ہوگا، ایسی ہم امید کرتے ہیں۔ میں سب سے اس جلوس میں بڑے پیمانے پر بڑی تعداد میں شرکت کی پرخلوص گزارش کرتا ہوں۔ حضور نبی اکرم صلی اللہ علیہ وسلم کی ولادت باسعادت کی خوشی میں ہر سال ہم لوگ کئی ایونٹس کرتے ہیں۔ ان میں ایک خاص طور پر جو ایونٹ ہوتا ہے وہ بلڈ ڈونیشن کا ایونٹ ہے۔ کل بلڈ ڈونیشن ایونٹ بہت ہی کامیابی کے ساتھ منعقد ہوا۔ بڑی تعداد میں نوجوانوں نے اپنا بلڈ ڈونیٹ کیا۔ سول ہاسپٹل کو ہم نے ڈونیٹ کیا، اس لیے کہ سول ہاسپٹل میں وہاں غریب مریض پہنچتے ہیں، ایکسیڈنٹ کے کیسز ہوتے ہیں اور سرجریز وغیرہ ہوتی ہیں، تو وہاں پر مطلب ہے کہ انسانیت کی خدمت ہو، اس حوالے سے کل بلڈ ڈونیشن کیمپ کیا گیا۔ ہم نے یہ میسج دینے کی کوشش کی ہے کہ حضور علیہ السلام کی تعلیمات میں سے یہ تعلیم ہے کہ ہم انسان کی جانوں کو بچائیں۔ ایک انسان کی جان بچانا پوری انسانیت کو بچانے کے برابر ہے۔ ایک انسان کا قتل پوری انسانیت کا قتل ہے۔ تو حضور علیہ السلام کی ولادت کی محبت میں بڑی تعداد میں نوجوانوں نے اپنا بلڈ ڈونیٹ کر کے یہ میسج دینے کی کوشش کی ہے
کہ परवादी मोहम्मद सल्लल्लाहु ताला अलैहि वसल्लम की तालीमात ये हैं कि अपना खून दे करके इंसानी जानों को बचाया जाए, इंसानी जानों की खिदमत की जाए। ये अजीम जज्बा रहा जिस जज्बे के तहत कल ब्लड डोनेट किया गया। खून बहाना ये कहीं से किसी की तालीमात में से नहीं है, ये किसी के धर्म की तालीमात में से नहीं है, बल्कि हमारे यहाँ खून दे करके ब्लड डोनेट करके इंसानी जानों को बचाने की तालीम दी गई है। कल ब्लड डोनेशन कैंप बड़ी कामयाबी के साथ मुनक्किद रहा। आज गरीब मरीजों के लिए आँखों का ऑपरेशन मुफ्त में कराने का कैंप है, फ्री आई ऑपरेशन कैंप मुनक्किद होगा आज, और उसमें भी बिला तफरीक मज़हब व मिल्लत सबके लिए मतलब कि ये कैंप मुनक्किद किया गया है। सारे लोग गरीब, अब ज़ाहिर सी बात है कि गरीबी का कोई धर्म नहीं होता, गरीबी का कोई मज़हब नहीं होता, तो हमने सबको इस हवाले से मुत्तला किया है, पैगाम दिया है कि आप इस कैंप में शिरकत करें। उम्मीद है कि आज बड़ी तादाद में गरीब आँखों के मरीज़ आएंगे और इंशाअल्लाह हुज़ूर सलाम की विलादत बसआदत की खुशी में हम उनके मुफ्त में आँखों के ऑपरेशन की तरकीब करेंगे। इसके लिए डॉक्टर प्रभु गौड़ा की खिदमत हम ले रहे हैं और डॉक्टर प्रभु गौड़ा और उनकी पूरी टीम आज फ्री आई ऑपरेशन कैंप में अपनी खिदमत अंजाम देंगे। फिर उसके बाद एक और इवेंट हम लोग सनीचर के दिन कर रहे हैं, 8 अक्टूबर को सिविल हॉस्पिटल में जा कर के बड़े पैमाने पर जमात अहले सुन्नत कर्नाटका की जानिब से ये सारे ज़िम्मेदारान हमारे अपने मौजूद रहेंगे। सिविल हॉस्पिटल में सारे मरीज़ों को 8 अक्टूबर को फ्रूट्स हम लोग देंगे और फ्रूट्स दे करके उनके लिए दुआए सेहत करेंगे। उन्हें बताएंगे कि हुज़ूर सलाम की विलादत बसआदत की खुशी में आज आपको हम फ्रूट्स दे रहे हैं और आपके लिए दुआए सेहत कर रहे हैं। ये काम इंशाअल्लाह ताला 8 अक्टूबर को होगा। इसके अलावा बहुत सारे मतलब कि छोटे बड़े इवेंट्स चलते रहते हैं। बड़े पैमाने पर पूरे शहर में गरीबों को खाना खिलाने की तरकीब चल रही है। बड़े पैमाने पर ईद मिलादुन नबी की खुशी में लंगर का एहतमाम हो रहा है बिला तफरीक मज़हब व मिल्लत। पूरे बीजापुर शहर में, ज़िले में, बल्कि पूरे कर्नाटका में इस तरह का एहतमाम हो रहा है अल्हम्दुलिल्लाह। और इसी के साथ साथ 9 अक्टूबर को जुलूस ईद मिलादुन नबी सल्लल्लाहु ताला अलैहि वसल्लम का एहतमाम भी होगा। ಇವತ್ತು ಮೊಹಮ್ಮದ್ ಸಲ್ಲಲ್ಲಾಹು ಅಲೈಹಿ ವಸಲ್ಲಂ ಅವರು 9 ತಾರೀಕು ಜುಲೂಸ್ಗೆ ಹಾಸಿನ್ ಪೀರ್ ದರ್ಗಾ ನಮ್ಮ ಗುರುಗಳು ತನ್ವೀರ್ ಪೀರ್ ಸಾಹೇಬರು ದರ್ಗಾಲಿಂದ ಗೋಲ್ ಗುಮ್ಮಟ್ಲಿಂದ ಹಕೀಮ್ ಚೌಕ್, ಜುಮಾ ಮಸೀದ್, ಬಡಿ ಕಮಾನ ಆಗಿ ಬಸ್ ಸ್ಟ್ಯಾಂಡ್ಲಿಂದ ಮಿನಾಕ್ ಚೌಕ್ಲಿಂದ ಗಾಂಧಿ ಚೌಕ್ಲಿಂದ ಅಂಬೇಡ್ಕರ್ ಸರ್ಕಲ್, ಆಮೇಲೆ ದರ್ಬಾರ್ ಗ್ರೌಂಡ್ ಬರ್ತೈತಿ, ಅಲ್ಲಿ ಎಲ್ಲ ಪ್ರಾರ್ಥನೆ ಆಗ್ತೈತಿ। ಎಲ್ಲರೂ ಕೂಡಿ ಅವತ್ತು ಒಂದು ದಿವಸ ಹಜರತ್ ಮೊಹಮ್ಮದ್ ಪೈಗಂಬರ್ ಸಲುವಾಗಿ ನಾವು ನೀವು ಅಂತಿಲ್ಲ, ಎಲ್ಲರೂ ಕೂಡಿ ಅವತ್ತು ಒಂದು ದಿವಸ ಸಂಜೆ 6 ಆಗಲಿ 7 ಆಗಲಿ ಎಲ್ಲರೂ ಕೂಡಿ ಬರಬೇಕು। ಎಲ್ಲ ಬಿಜಾಪುರ್ಲಿಂದ, ಎಲ್ಲ ನಮ್ಮ ಡಿಸ್ಟಿಕ್ಲಿಂದ, ಎಲ್ಲರ ಕಡೆಯಿಂದ ಎಲ್ಲರೂ ಕೂಡಿ 9 ತಾರೀಕು ದಿವಸ ಬರಬೇಕು। ನಮಸ್ಕಾರ। ಪತ್ರಕರ್ತ ಬಂಧುಗಳಿಗೆ ಎಲ್ಲರಿಗೆ ದಸರಾ ಹಬ್ಬದ ಶುಭಾಶಯಗಳನ್ನು ಕೋರುತ್ತಾ, ಇವತ್ತಿನ ದಿವಸ ನಮ್ಮ ಬಿಜಾಪುರದ ಧರ್ಮಗುರುಗಳಾದ ಶ್ರೀ ಮೊಹಮ್ಮದ್ ತನ್ವೀರ್ ಹಾಶ್ಮಿ ಸಾಹೇಬರ ನೇತೃತ್ವದಲ್ಲಿ ಒಂದು ಈದ್ ಮಿಲಾದ್ ನಿಮಿತ್ತ ಒಂದು 9ನೇ ತಾರೀಕಿಗೆ ಒಂದು ದೊಡ್ಡ ಪ್ರಮಾಣದ ಒಂದೇನು ಜುಲೂಸ್ ಕಾರ್ಯಕ್ರಮ ಇದೆಯೋ ಅದರ ನಿಮಿತ್ತ ಇದೊಂದು ಸುದ್ದಿಗೋಷ್ಠಿ ಕರೆದಿದ್ದು, ಅದಲ್ಲದೆ ಈ ಒಂದು ಕಾರ್ಯಕ್ರಮದಲ್ಲಿ ಬೇರೆ ಯಾವ್ಯಾವ ಕಾರ್ಯಕ್ರಮದ ಬಗ್ಗೆಯೂ ಆಗಲೇ ಸಾಕಷ್ಟು ಸವಿಸ್ತರವಾಗಿ ಅವರು ತಿಳಿಸಿದ್ದಾಗಿದೆ। ತಮ್ಮಲ್ಲಿ ಕೇಳ್ಕೊಳ್ಳೋದು ಇದೇ ಒಂದು, ಇಡೀ ಜಗತ್ತಿನಲ್ಲಿ ಇದು ಒಂದು ಹಬ್ಬ ಇಡೀ ಜಗತ್ತಿನಲ್ಲಿ ಒಂದೇ ಟೈಮಿಗೆ ಇಡೀ ಜಗತ್ತಿನ ಮೂಲೆಗಳಲ್ಲಿಯೂ ಇದು ಆಗುತ್ತೆ। ಪ್ರವಾದಿ ಮೊಹಮ್ಮದ್ ಅವರ ಜನ್ಮ ದಿನವಾಗಿದ್ದರಿಂದ ಒಂದು ಶಾಂತಿ ಮತ್ತು ಸಹೋದರದ ಒಂದು ಮೆಸೇಜ್ ಇದೆ। ಆ ಒಂದು ಇದರಲ್ಲಿ ಇಡೀ ದೇಶದಲ್ಲಿ ಈ ಈದ್ ಮಿಲಾದವನ್ನು ಆಚರಿಸಲಾಗುವುದು। ಅದಕ್ಕಾಗಿ ನಮ್ಮ ಕರ್ನಾಟಕ ಅಹ್ಲೆ ಸುನ್ನತ್ ಅಧ್ಯಕ್ಷರು ಆಗಿದ್ದ ಅವರು ಇದನ್ನು ಬಹಳ ಇದನ್ನು ಮಾಡಿ ಕೇವಲ ಮುಸ್ಲಿಮರಿಗಾಗಿ ಅಲ್ಲ, ಹಿಂದೂ ಮುಸಲ್ಮಾನ್ ದಲಿತ ಬಾಂಧವರು ಎಲ್ಲರೂ ಕೂಡಿ ಇದನ್ನು ನಡೆಸ್ಕೊಂಡು ಹೋಗಬೇಕಾಗಿದೆ। ಯಾಕಂದರೆ ಈಗಿನ ಯಾವುದೋ ಒಂದು ಪರಿಸ್ಥಿತಿ ಉಂಟಾಗಿದೆಯೋ ಸಮಾಜದಲ್ಲಿ, ಆ ಸಮಾಜದಲ್ಲಿ ಆ ಶಕ್ತಿಗಳನ್ನು ಮೂಲೆಗುಂಪು ಮಾಡಬೇಕಾದ್ರೆ 12 ರಬಿಯುಲ್ ಉರ್ದು ತಿಂಗಳ ಪ್ರಕಾರ ಹಜರತ್ ಮೊಹಮ್ಮದ್ ಸಲ್ಲಲ್ಲಾಹು ಅಲೈಹಿ ವಸಲ್ಲಮರ ಜನ್ಮದಿನವನ್ನು ಇಡೀ ಜಗತ್ತಿನಾದ್ಯಂತ ಆಚರಿಸುತ್ತಾರೆ। ಹಜರತ್ ಮೊಹಮ್ಮದ್ ಪೈಗಂಬರ್ ಸಲ್ಲಲ್ಲಾಹು ಅಲೈಹಿ ವಸಲ್ಲಂ ಇಡೀ ಮಾನವ ಕುಲಕ್ಕೆ ಶಾಂತಿಯ ಸಂದೇಶವನ್ನು ನೀಡಿದ್ದಾರೆ। ಹಜರತ್ ಮೊಹಮ್ಮದ್ ಪೈಗಂಬರ್ ಸಲ್ಲಲ್ಲಾಹು ಅಲೈಹಿ ವಸಲ್ಲಂ ಅವರು ರಹಮತುಲ್ ಆಲಮೀನ್ ಆಗಿ ಇಡೀ ಯಾವುದೋ ಒಂದು ಕಮ್ಯುನಿಟಿಗೆ ಸಂಬಂಧ ಇರಲಾರ್ದು ಇಡೀ ಮಾನವ ಕುಲಕ್ಕೆ ಅವರು ರಹಮತುಲ್ ಆಲಮೀನ್ ಆಗಿ ಬಂದು ತಮ್ಮ ಜೀವನವನ್ನು ಶಾಂತಿ ಸೌಹಾರ್ದತೆಗಾಗಿ ಮುಡುಪಾಗಿಟ್ಟಿದ್ದರು।
ಮತ್ತು ಶಿಕ್ಷಣ ಸಲುವಾಗಿ ಒತ್ತು ನೀಡಿದ್ದರು. ಮೊಹಮ್ಮದ್ ಪೈಗಂಬರ್ ಕಾಲದಲ್ಲಿ ಹೆಣ್ಣು ಮಕ್ಕಳು ಹುಟ್ಟಿದ ಕೂಡಲೇ ಅವರಿಗೆ ಕೊಲ್ಲುವ ಪ್ರವೃತ್ತಿ ಇತ್ತು. ಅದರ ಹೆಣ್ಣು ಮಕ್ಕಳಿಗೆ ಜೀವ ಉಳಿಸಿ ಎಲ್ಲರೂ ಪ್ರೀತಿ ಮಾಡಬೇಕಂತೇಳಿ ಅವರು ಹೆಣ್ಣು ಮಕ್ಕಳಿಗೆ ಜೀವ ಉಳಿಸಿದ್ದಾರೆ. ಅದನ್ನೆಲ್ಲರಿಗೆ ದಾರಿ ತೋರಿಸಿದ್ದಾರೆ. ಮತ್ತು ಅವರು ಯಾವ ದೇಶದಲ್ಲಿ ತಾವು ಇರ್ತೀರಿ ಆ ದೇಶದ ಕಾನೂನನ್ನು, ಆ ದೇಶದ ಸಂವಿಧಾನವನ್ನು ಪ್ರೀತಿಸಿ ಅಂತ ಹೇಳಿದ್ದಾರೆ. ಮತ್ತು ನಮ್ಮ ರಾಷ್ಟ್ರಧ್ವಜವನ್ನು ಪ್ರೀತಿ ಮಾಡಿರಿ, ಆ ದೇಶವನ್ನು ಪ್ರೀತಿ ಮಾಡಿರಿ, ಎಲ್ಲರೂ ಒಂದಾಗಿ ತಮ್ಮ ಜೀವನವನ್ನು ನಡೆಸಲಿಕ್ಕೆ ತಮ್ಮ ಜೀವನದಲ್ಲಿ ಸಂದೇಶವನ್ನು ನೀಡಿದ್ದಾರೆ. ನಿನ್ನೆ ಬ್ಲಡ್ ಕ್ಯಾಂಪ್ ಆಗಿದೆ ಹಾಶಿಂಪೀರ್ ದರ್ಗಾದ ಗುರುಗಳ ಖಾನ್ಕಾದಲ್ಲಿ. ಇವತ್ತು ಕಣ್ಣಿನ ಆಸ್ಪತ್ರೆ, ದೃಷ್ಟಿ ಭಾಳ ಇಂಪಾರ್ಟೆಂಟ್ ಅದ, ಆ ದೃಷ್ಟಿದು ಇದೆ. ನಾಳೆ ಜುಲೂಸ್ ಅಂದ್ರೆ ಎಲ್ಲ ಸಮಾಜದ ಗುರುಗಳು, ನಮ್ಮ ಬ್ರಾಹ್ಮಣ ಸಮಾಜದ ಗುರುಗಳು ಬರ್ತಿದ್ದಾರೆ, ಯರ್ನಾಳ್ ಸ್ವಾಮೀಜಿ ಬರ್ತಿದ್ದಾರೆ, ಮನಗುಳೆ ಸ್ವಾಮೀಜಿ ಬರ್ತಿದ್ದಾರೆ, ನಮ್ಮ ಶಂಭುಲಿಂಗ ಸ್ವಾಮೀಜಿಯವರು ಬರ್ಲಕ್ಕೆ ಒಪ್ಪಿಕೊಂಡಿದ್ದಾರೆ, ಮಮದಾಪುರದ ಗುರುಗಳು ಬರ್ತಿದ್ದಾರೆ, ನಾಗ್ತಾನ್ ಮಠದ ಗುರುಗಳು ಈ ಕಾರ್ಯಕ್ರಮಕ್ಕೆ ಎಲ್ಲ ಸಮಾಜದವರು, SC ಸಮಾಜದವರು, ಎಲ್ಲರೂ ಅಲ್ಪಸಂಖ್ಯಾತರು, ಎಷ್ಟು ಸಮಾಜದ ಗುರು ಮಠದವರು ಎಲ್ಲರೂ ಬಂದು ಆ ಕಾರ್ಯಕ್ರಮದಲ್ಲಿ ಭಾಗಿಯಾಗಿದ್ದಾರೆ. ತಾವು ಈ ಸಂದೇಶವನ್ನು, ನಮ್ಮ ಗುರುಗಳ ಸಂದೇಶವನ್ನು ಇಡೀ ಅಂದರೆ ಎಲ್ಲರೂ ಮುಟ್ಟುವ ಹಾಗೆ ತಾವು ಕಾರ್ಯಕ್ರಮ ಮಾಡ್ಕೋತೀರಿ ಅಂತ ತಮ್ಮಲ್ಲಿ ವಿನಂತಿಸಿಕೊಳ್ಳುತ್ತಾ ಈ ಪತ್ರಿಕಾಗೋಷ್ಠಿಗೆ ತಾವು ಬಂದು ನಮ್ಗೆ ಸಹಕಾರ ಮಾಡಿದ್ದಕ್ಕೆ ತಮ್ಮರಿಗೆಲ್ಲರಿಗೂ ವಂದನೆಗಳು. ओकाया इलेक्ट्रिक व्हीकल्स, आपके सपनों की व्हीकल. पिछले तकरीबन 35 वर्षों से विश्वास का एक नाम ओकाया बैटरीज अब आपके लिए लाए हैं इलेक्ट्रिक व्हीकल्स. बैटरी और मोटर पर 3 साल की वारंटी के साथ दमदार, मजबूत और गुड लुकिंग ओकाया फास्ट या फॉर हाई स्पीड इलेक्ट्रिक व्हीकल्स. तो देर किस बात की, प्लीज़ विजिट करें अमर EV मोटर्स इलेक्ट्रिक व्हीकल्स शोरूम, नौबाग, न्यू रोड, बीजापुर, या स्क्रीन पर दिए हुए मोबाइल नंबर पर संपर्क करें.